معاه ما impossible même وما تروح diapo راك déranger روحك. Le diapo كيف كيف ما نحبش بزاف كيما هضرنا. La force تاعك راح تكون ناقصه، la puissance تاع ال corps تاعك مع ال contre تاعو راح تجيبك. هذا دا نطيح داخل، نطيح بها داخل complet، نطيح بها داخل complet. فهمنا؟ طيب نعاود.